السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گیز، میں اس ٹائم موجود ہاں گمبٹ جگر پیمنٹ سینٹر خیر پور گمبٹ۔ گیز یہ سامنے دے دے پیو سو یہ جڑی گڈیاں دی لائنہ لگیاں کھڑی یا یہ سامنے بلڈنگ، یہ بحریہ ٹاؤن ہے اور بحریہ ٹاؤن دے نال گمبٹ جگر ٹرانسپلانٹ اور گردہ دا ٹرانسپلانٹ تھیندے گردے چینج تھیندے۔ اے بحریہ ٹاؤن دے تعاون نال بنے اور سندھ حکومت کو بہو اپڈیٹ رکھا ہوا ہے۔ اے گڈیاں دے دے پے کوئٹہ، اسلام آباد، راول پنڈی، لاہور، ملتان، رحیم یار خان، بہاولپور، دور دراز دے لوگ اتھاں علاج واسطے آنن اور اتھاں مسافر خانہ بنیا ہویا ہے اور ملک ریاض دا دسترخوان لگا ہویا ہے جڑا روزہ رکھویندا وی ہے اور کھلویندا وی ہے۔ یہ دور دراز تو گڈیاں ایمبولینسیں دے ہر کوئی اپنے اپنے مریض چاہ دے آندے اور یہ جویں وہ کئی سیانے دی مثال ہے کہ جنگل دے وچ منگل لگا ہویا ہے۔ تاں گائز اے نال بہترین خوبصورت نہر جڑی سکھر بیراج تو نکلدی ہے اور ایویں نال ویندی پئی بہترین ٹھنڈی ٹھنڈی ہوا ہے اور اتھا گھاس آ بوٹے پودے بہترین لائے گئے ہیں مسافریں دے رہن واسطے، اتھاں کے بہترین ماحول بنایا گیا تو ماشاء اللہ دیکھتے بڑا دل خوش تھیندے اور یہ لے دے پے نہر اور اے منظر جگر ٹرانسپلانٹ دی بلڈنگ سامنے نظر آتی پی ہے اور بہت ہی اعلیٰ انتظامات ہیں اور اتھا پاکستان دے جتنے ڈاکٹر ہیں انہیں کو اتھا کنے جرمنی دے ڈاکٹر جگر ٹرانسپلانٹ اور گردے دا تبدیل کرن دا سارا پروسیجر اے جرمنی دے ڈاکٹر سکھیندے پن تاکہ پاکستان ای معاملات دے وچ خود کفیل ہوئے۔ اگے ٹرانسپلانٹ واسطے سری لنکا بھیجنا پوندا یا انڈیا بھیجنا پوندا، ہن سارا کچھ تھیں کنے سندھ گمبٹ تھیندا پے گمبٹ ہسپتال۔ اور میں تو کو مزید دکھے نا کہ صورتحال اور کیا ہی نظارہ ایندا۔ تو ماشاء اللہ اساں بہاولپور تو آئے ہیں اور اتھوں دا معلومات گدیے جڑے میرے دوست اتھاں جگر دے ٹیسٹ واسطے یا ٹرانسپلانٹ کراؤن دی خاطر آنن انہیں کو میں دسیندا ونیا کہ اتھا تساں بروز منگل آسو، منگل صبح صبح اپنی سواری ہوے یا کہیں شہر دے آؤ اتھا سویرے سویرے پہنچاؤ اور اپنے آتے نمبر لواؤ، نمبر لوا دے اپنا مریض چیک کراؤ اور اگر ٹرانسپلانٹ تھی سی یا کوئی ہی معلومات یا مریض کو ریکمینڈ کرے سن اندے واسطے تساں اگلا لائے عمل جڑا ہو سی وہ اپنے سو۔ باقی اپنا خیال رکھے سو اور میں دیسی ولاگ پی کے بی ڈبلیو پی دی طرف تو میں تمام دوستوں کو خوش آمدید رکھے ساں اور میں ریکویسٹ کرے ساں کہ میرے چینل کو لائک کرو اور اس کو سبسکرائب کرو۔ اللہ حافظ۔